سلام تعنا هبلي كم يتصنحوا فتوات تختلتي أبني له معنت فيديونا دما أو زعلت زي أو زمحورة ميديا زرربتي وخينهم زوال فيديوهاتن كاروت وأنا ويحدش تحوريتاتن بحرب ومخان كنكاتل حيزلكم قريبا يخو مجشا خبور بريزيدنت إسياس أفورك ناب قبسي ترعودت زي كونس نمتسال ستا كه بحري نغلطينا أجراتنا يوت مسمري إساس كاب جبس زوجته الأخوان معوات كم حوا حزبلو عام استيدا اليمن يتكمل لما الله زبلا خوينو دكتور دابرسيان جوجليون نابس مراك هادمو يمزبلا خوينو من قدام يعريم الله إلو قبل علي بريزيدنت كل التجراي تمالي فتن قتلت كم تقاعد كاب كل التجراي حبريتات يوتالو بس قلنا بزعوا صبرو تايب كاب إيدهم يتمنزع صمدو زياتهم من كالوتنا يزعلت زي كالوت حدش تحوريتات بحرب ومخان كنرينا سناي مكتتال إنه سيدك عبيتين الشانل زي حدش لونكم ساعات لايك شير سبسكرايب داغوركم جمروا نغصن شمباركس فتوات تختتلتي كم مئتو مدب كوننا ايرتران قبصن عاوز الساعات انكر زولن حدشن معولن زخونه صمدو يكايدا مهلاون دارانا ينصنحنا انا خلوكم يفوتو نعوس يعود ما عاوز الساعات اول سعيد بزعوا ركب ايرتران قبصن عملكيتو او صمدو 41 ركب ايرتران قبصن او غداي قي بحاري تي عينت صعنتو وي كعاطقم لو نزبل بزلو معلت زي اول سعيد زسمع مدرن هنا استي كم سعر خاتتيلنا نملس اب زمناو تاريخ كا غبصي حقنيا عقوبات قالستي ايرتراويانن مبغسيت قالسن بمخان تاريخاو وعلت زفصمت هاغريا ايرترا ناصنتا مسرخبت غبص خابتن قدامو تافلطو زهبان امباس زخفتا هاغراتن حنتيا امونغو خلتين هاغرات زخونه يخناي تاريخ بسلا يلن ازي دما نتحجز الرؤزلو استراتيجياوي كيدان دلدل بايتا خوينو خغلغلوي مجشا خبور بريزيدنت إسياس أفورك ناب قبسي ترعودت زي كونس نمتسال ستا بوليتيكان قطبان زوبا وحسنت نمهاب زقبر زلو من قصغاس ايرتران قبسن بدوب بغطتا زي الراخبا كوانتغونا زراخبان حبرا وربحتات قنالو حادة وحسنت كيح بحري نغلطينا اقراتنا يوت مسمري مترب سوت ناي قبس غند من شئتوتن ناي دحنت قلبتني اب كيح بحرن باب المندبن زفتر زي من رققا نغطبا قبس بزي محرتي زهاسي ايرترا كاب سمين كساب دوبوب زرقاح لعل شحن 400 كيلومتر قماقم بحر سلزلوا اب تصدق بحري وصاني التواسايته تنفاس نايت بسمينا وشاف كيح بحر زلو بقبس زونن كساد مترب سوت اتي اب فنچ عسب زركب باب المندب نغيح بحرن هنداو اوقيانوس نزرخب كسادي مترب سوتكا نغيح بحر مسماء كلاي بحر زرخب كسادي سلازي ايرتران قبصن كلته اقدس تحنقت خسادات زحزا هاجراتي كلته قلولاو السودانن مصايان كونتات السودان نقبصن ايرتران بحبار زقدس كال زعبي قداي اتي اب السودان زكايت زلو وشتاو قنات نصتا زوبا غرنا افريكا كي بحرن فلقني لن عبس قات بريزيدنت إسياس بريزيدنت عبد الفتاح السيسن اب السودان كما يغير سلام كسفن كم زغل ناي حبار مخرل لهم ناي دق حيلتات اب السودان زغبر وزلو ايد متاتتاو تطو نمبالن قداي السودان ناب سوداناويان نمملاسن مرددا اللوم شمباركس فتوات تختتلتي اتي اول سعيد او صمدو 41 زسمع مدره نس تختتلكم يمثل نيرو مالتون اتي مجشا بريزيدنت إسياس أفورقي ترى مجشا كم زي نبره عند حبرنا يركب مالتون بريزيدنت إسياس أفورقي عاوز حلفه او جبصي كايرو مجشا كم زغبره كلنا نفلطو غدايو از مجشا زدما ترى كم زي كونن ويكع اقداسنت زلو مجشا مخانو عند حبرنا صنحيو كالو تركبات جبصني ايرتران او غداي قيه بحري زلونا ملخختان زلو طمتاتن انداردنا صنحي يخلوكم فوتو استي اذا خبرنا نفس الفيديو نسغر شمباركس فتوات تختتلتي كاوز بموصال لما عاوز الساعات ستالين غبر سلاسي غود منغست بلصقنا ndaውጾ يركب مالتون بوغن منغست بلصقنا عاوز الساعات زعصمدو انتي بحالالو نزبل حتىخم ستالين غبر سلاسي ملؤ زخونه ملس حيزلكم مصيني يخلوكم فوتو استي كم صعب تختتلنا نملس صحفات انتي بحالالو بلصقنا انتي يولالو بلصقنا بزعوا صبرو تايبل بزعوا بملا اكس بي اكس يرون وحوحات قدم من جيتاچو ردا ني صحرقان ندبرصين اكسبكس يغور ونيرم ناي جيتاچو اسفاوني افوتو حنتي برقيه فوتلا زي غوروا اكسبكس يتغرا حزب سقوقا يهونه حوحات ارسيزي وان داي ايغو سب كايرو اندايو وان داي خمزي عينت ارست سريع خاص بدم كم صرحوا خمي قال سريحهم وهم زلو سريحهم مالت فوتوشوب سريحه أصبغ قبل كباتي نحو حاسي شراك غيرك هم قال غيرك بلعيت نفس غيره سريع سيدان وان هوزي
كم زجر كاسة بوليتيكا سرح اللي حاسكم وقتيمكم يتصجم انتهى مخانة ترديكم ولا بلسقنا يتردي وزلنا انتهى يتأجم قتيمه إكسبورلو دم بدم جورلو هذي تقرأي ولا سقاق ولا ويا هذي تيب أمتى كم زلوا وعلهم تفتوا خالي أو ذكريكم كتنسسوا خارنا فتروا مالتي يكشفوا يطلعوا تمر سيرة إذا وانا أوريكم نايلهم ما عندي نعنتو إلهم ما عندي نايلهم ما عندي كلها بروباغندا ريو بلسقنا ريو بلسقنا أمباسادة جا باش على بالي سلاس أمدونا بريترا سلام سمنة ساتوت كجرارو عندبت سلاس أمدونا إذا عتم تنتي سمدو خينا سمدو هذا بروباغندا زي نمتع يوزي يوزي حكم زنيون تلنا يو سالا بالحاتيو تمنزيعم كاب إيدهم يتمنزيع سمدو بسرو وانا تلع اختي اشمز نور سبات كندي نغرات صحوز نور حابيرهم كندي وانجلا صحوز نور سبات هذه ناي صمدو غداي تنتن تخينا هنا صمدو ينزارب دحر هذه مالات ودينا هنا ناي صمدو ميديا زرب بأخذ توقعنا له تقدقتنا له سوي تردو وي مجمره تردو وي تردو اسيف زنقي تردو زنقي ترديو بتعم تسكر ودما تسكروا ازنا يصرفون سبات نيرو صراحه ناي شعبي حسابيدو انت باندادو قدم عدوا دمني امنكم يو قدم خبز دفم كلا زميديا زي تزرو ነገር የለም انا እንኳን ወልቀ ሰማይ ተሐርከ ዋና ጸርፍ ኖሩ ቴክስ ይገሩልኝ دحر هذا عمد هابي فازرز داي لو تيست قبل الليل عم يصرف النساء لما عندي هابي بتاع عصبه مع عتيس تعاري قلنا مالتي فازرز داي لما عند هابي فازرز داي تيكس قال لي عم خدي يصرف النساء اسمر بس اخذ صرف النساء بسبي ايتردو شو خردك يصنح له خردك اي لا يشو هذه كردوم يو كل الميدياتات قطيبنا نازلوا سلتردني ميدياتات تግራይ እኩል ደህባሏ እኩል ይባዘሏ هزول ندحوحات أبصراوي تقرأ زلهم بمحارنيا ميدنا مسخو نقول تزاربو يفتو تخطتلتي اتي نايستالين غورس لاسي فيديو نستخطتلكم مو يمثل نيرو مالتو ون اوزح الساعات بوغن منغستو لصقنا زلو جنرالاتن بعلو اتمرحن عوعوي شاقلوتن راعدن صمدو اتي ومهلاو ستالين غورس لاسي مسمرداتو اندقربلنا صنيحي اخلوكم فوتو استي اوز غدايزي حساب وي كعريتلنا ايتول ساعات تهليكم حسابكم من ريتكم ابوتاكم تتقومط لي بتحتنا يلاوكم الشمباركس فتو تخطتلتي از خبرانا استي نفذ قصل فيديو نسغر قصيلنا نرخو فيديو خا بزلو معلتزي ودب حوحات معلت سمعتات عملكيتو بريزيدنت دكتور دبرصين ገብረ ሚካኤል ዘውጽኦ ሓድሽ መግለጽ እንሄ ኩለኩም ይፎቶ እስቲ ከም ሰዓብ ተኸታቲልና ንመለስ ሳላ ሰዋት ሕልዋት ከም ዝኾና ኩሉ ሰዋትና በአና ሕልዋት ክኾኑ ይግባእ ክብል دكتور دبرصيون تزاريبو اب حالت سماعات تግራይ بمخنيات مبل 38 عام زخر سماعات تግራይ سنه سرعات منبر حقوق عنبابا كم استخيد استغلص خوينو اب سنه سرعات منبر حقوق عنبابا استرخبه بريزدنت كلل تግራይ دكتور دبرصيون ገብረ ሚካኤል እዚ በዓል ከናخبرن ከለና ሰው አዘም ጽዋዕ ዓወታት በመዕቃብ ዘይተማሉ ዕማማት ነመዘዛም ቃል በመሐዳስ ከኸውን ይግባእ በመባል ሳላ ሰውዓት ህልዋት ከም ዝኾና كل سوءات بعنا حلوات كخوني قبائلو دكتور دبرصيون ابز حج اوان منግስት ፌደራል ኣብ ልዕሊ ትግራይ ደብዳብ ድሮን ካልኢኒ ካይድ ከም ዘሎ ዝገለጸ ኮይኑ ኣብዚ እዋን ትግራይ ነመውራር ይሄንደድ መዘሎ ጸላይ በዲፕሎማሲያዊ ዘተ ጸገማት ነመፍታሕ ጻዕረ ምግባርን ዘይከውን ተኮይኑ ድማ በቃል ስኻል ኡላውነት ነመውሓስ ሓላፍነት መቀበል ይግባኢሉ ይሁን በርኩልና ከም ንፈልጦ እትስምዕ ፕሪቶሪያ ዝተወሰነ ነገር ኣብ መጀመርያታት ዘርኤ እኳ እንትኾነ መእሰሪኡ ህዝብና ኣብ ትሕቲ ወረርቲ ዘጽንሕ ተመዛባላይ ንዝተሰደደን ኣብ ቦትኡ ዘይመልስ ይትረፍና እግሪ ምትካል ናሕወት ስራሕቱን ብቀጥዒ ዘይፍጸመሉ ዘለው ጸገማት ብዘተ ፖለቲካዊ ድርድር ዘይካየደሉ መጨረሻው እውን እቲ ዝፈረመ ፌደራል መንግስቲ አፍሪሱ ደጋጊሙን አፍሪሱ ትግራይ ናብ ካልእ ከባን ዕጽዋን ዘእተወላ ሁነታቱን ከም ዘሎ ንፈልጥ ኢና ብኢኮኖሚ ሓኒቁ ብሰራዊቱን ከቢቡ ብድሮኑን ቀጥቂጡ ናብ ካልእ ውግእ ከእቱ ኣብ ምድላው ከም ዘሎ ሁልና ንፈልጥ ኢና ሕዚ እውን ኣብዛ ዓለት እዚኣ እቶም
ኣብ ህዝባዊ መኸተ ብዙሕ ክብሪ ብዙሕ ቃልሲ ንህዝቢ ኢሎም ዝሓለፉ እናዘከርና እቲ ንሶም ዘምፅዎ ዓወታት ክዕቀብ ካብ ሓሊፉን ዘይተመልኡ ዕማማት ክንዛዝም ቃል እናኣተወሉ ዕለት እዩ እዞም ጀጋኑ ብዙሕ ታሪክ ሰሪሖም ምንታ ንኣና ኢሎም ሓሊፎም ሕዚ እውን ግን ዘይተመልኡ ስራሕቲ ገዲፎም እዮም ከይዶም ኣብዚ እዋን እዚ ሓድነትና ዝበለፀ ስጢምና ዝረአዩ ድሑራት ዝንባለታትን ክብታቱና ዝግበሩ ፃዕርታትን መኪትና ከም ህዝቢ ሓደ ኮይና ደው ኢልና ፀገማት ተፃዊርና ንፅጉም ህዝብና ክንሕግዝ ካብኡ ሓሊፉ እውን እቲ ንወራር ዘንደን ዘሎ ፀላኢ ብሰላም ብዝተ ኩነታት ክፈትሕ ዝከኣለና ቃልሲ ንገብረሉ ዝከኣለና ዲፕሎማስያዊ ስራሕቲ እውን ንሳልጠሉ እንተዘይኮነ እውን ንህልውናና ኢልና ንምንነትና ኢልና ንቃለሰሉ ልዕሊ ኩሉ ላዕላውነትና ልዕሊ ኩሉ መሰል ዓርሰ ወሰንና ክንኽብር ንቃለሰሉ ኣብዛ ክብርቲ ዕለት ኣብዛ ናይ ስዋዕት ዕለት ሓላፍነት ክንወስድ ሓላፍነትና እውን ክንዕውት ቃል ክንኣቱ ኣብ ቃልና እውን ክንርከብ ኩልና ቃልና ክንሕድስ ይግባእ ክብርን ሞገስን ስዋዕትና ሕዝሪ ስዋዕትና ይንዕብርን يغني شمباركس فتوى تخاتلتي اتي مجلسي دكتور دبرصين ገብረ ሚካኤል ነስተኻታተልኩም ይመስል ነይሩ ማለት ሆነ አውዛ ሰዓት ንሰላም ክንጽውዒና ዛብ ሓይሊ ተሃልዩ ድማ በዘለና ዓቅሚ ተጠቂምና ክንወግዶ ኢና ክብል አሞደሩ እንዳተኻታተልናዮ ወይ ከዓ እንዳሰማዕናዮ ጸኒሕና ኢና ኩለኩም ይፈቱ እስቲ አውዝ ጉዳይ እዚ ሐሳብ ወይ ከዓ ርእይተልና ትልሳት ተሃሊኹም አቦታ ኮመንት ተቀምጡ ላይ ብትሕትና ይላዎ ሽምባርከስ فتوى ተኸታተልቲ እዚ ኸብራና እስቲ ናፍ ዝቕጽል ቪዲዮ ንስገር ሽምባርከስ فتوى ተኸታተልቲ ካዝ በመጻል ድማ በወገን መንግስት ብልጽግና ተስፋ ዘይብሉ መግለጽታት ናይ ጀነራላት አውዝ ሰዓት ናብ ትግራይ እንዳተላኸ ይርከብ ኩለኩም ይፈቱ እቲ መግለጽታት ንሱ ድማ አውዝ ሰዓት ፕሬዝዳንት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ አስመራ ክገይሽ ወይ ከዓ ከሃድም ምዃኑ ዝብል ዘውጽኦ ሓድሽ ሓበሬታ ወይ ከዓ መግለጺ ጀነራላት መንግስት ብልጽግና ከም ዝወጸ ክሕብረኩም ይፈቱ እዚ ጉዳይ እዚ ድማ ፍጹም ሓሶት ምዃኑን ቅድሚ ዜና እዚ ምክትታልና ክሕብረኩም ይፈቱ ግን ከዓ እዚ ጉዳይ እዚ እስቲ ተኸታተልና እንመለስ ጀነራል ባጫ ደበሌ ዶክተር ደብረጽዮን ጉጅሌኦን ናብ አስመራ ከሃድም ይክብል ተዛሪቡ ጀነራል ባጫ ደበሌ ኣብ ህሎ ኩነታትን ጽምዶን ትማለ ንመንግስታዊ ቴሌቪዥን ኢትዮጵያ ኣብ ዝሃቦ መግለጺ ሕወሓት ኣብ ዝሕጂ እዋን ኣብ ክልል ትግራይ ኣውጅዎ ዘሎ ግድድ ወታደራዊ አገልግሎት ኣብ ኤርትራ ዝተወረሰን ኣቅዲሙ ኢሳያስ ዘጽደቆን ዝምርሐሉን ይዝበለ ኮይኑ ኢሳያስ ቀድሚ ናጽነት ህዝባዊ ግንባር ከይተመስረተ ኣብ ኤልኤፍ ኣብ ዝነበረሉ ምክትል ሓላፊ ኣብ ዝነበረሉ ልክዕ ሕወሓት ኣብ ልዕሊ ሰሜን እዝ መጥቃዕቲ ፈጺሙ ንብዙሓት ዝሓረደሉ ኢሳያስ እውን ኣብ ውሽጢ ኤልኤፍ ዘጣየሸ ውድብ ህዝባዊ ሓይልታት ኣብ ልዕሊ ብጾቱ ተመሳሳሊ ስጉምቲ ወሲዱ ኣጽኒትዩ ነዚ ውድብ ዘጣየሸ ኢሉ ኢሳያስ ካብ ግብጽ ዝወሰዶ ተልእኾ ንምዕዋት ከም ሕወሓት ዝበሉ ዓመጽቲ ይደልዮምን ይጥቀመሎም ኣሎ ዝበለ ኮይኑ ሕወሓትን ሻዕብያን ተወራራሲ ባህሪ ዘለዎም ኢሉ ጀነራል ባጫ ሕጂ ውግእ እንተዳተላዒሉ ዶክተር ደብረጽዮን ጉጅሌኦን ናብ አስመራ ከሃድሙ እዮም ዝበለ ኮይኑ መንገዶም ይዕርዮም ኣለው ኢሉ እቲ ኩናት እንድሕርዳእ ተወሊዑ ናብ ኤርትራ ወይ ከዓ ናብ አስመራ ከሃድም ምዃኑ እንዳሓበረና ይርከብ እዚ ጉዳይ እዚ ግን ፍጹም ሓሶት ምዃኑ ሕብረኩም ይፈቱ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርእይተልና ትልሳት ተሃሊኹም ኣቦታ ኮመንት ተቀምጡ ላይ ብትሕትና ይላዎ ሽምባርከስ فتوى ተኸታተልቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ተሃሊኩም ኣቦታ ተቀምጡ ላይ ብትሕትና ይላዎ ሽምባርከስ فتوى ተኸታተልቲ እዚ ኸብራና እስቲ ናፍ ዝቕጽል ቪዲዮ ንስገር ሽምባርከስ فتوى ተኸታተልቲ ኣብ ነበር ፕሬዝዳንት ትግራይ ሓድሽ ዝኾነ ፈተነ ቅትለ ይካየድ ምህላው ዝብል ዝወፀ ሓድሽ ሓበሬታ እኒሄ እስቲ ከም ሰዓብ ተኸታተልና እንመለስ ኣብ ልዕሊ ፕሬዝዳንት ክልል ትግራይ ነበር ትማሊ ፈተነ ቅትለት ከም ዝተካየደ ካብ ክልል ትግራይ ሓበሬታታት ይወጽ ኣሎ ኣብ ልዕሊ ጸጋይ በርሂው እዚ ፈተነታት ተካይዶ እዚ ተካይዱ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ፈተነታት ብፀሓይ ቀድሪ ዝተፈጸመ ከም ዝኾነ ኣብ ውሽጢ ክልል ትግራይ ከተማ መቐለን ዘሎ ጸጥታዊ ኩነታት ኣብ ሓደገኛ መንገዲ ከም ዝወደቐ ድሕሪዚ ንጸጋይ በርሂ ዘጋጠሞ ከምዚ ዓይነት ኩነታት ተጋሩ ስክፍታታቶም እናገለጹ ይርከቡ ኣለዉ ድሕሪ ኩናት ኣብ ዘሎ እዋናት ኣብ ክልል ትግራይ ዘሎ ጸጥታዊ ኩነታት ኣዝዩ ኣሰካፊዮ ሰባት ክቕተሉን ክዝሞቱን ኣብዛ ክልል ንቡር ተግባራት ኮይኑ ዝርከብ ዘሎ
ኣካላት ጸጥታን ፖሊስን ትግራይ ነዚ ኩነታት ኣብ ትሕቲ ቁፅጥር ንምእታው ፈተነታት የካይዱ እኮ እንተሃለው ክሳብ ሕጂ ግን ዝጥቀስ ውፅኢት ኣብታ ክልል ክመጽእ ኣይከኣለን። ንከምዚ ዓይነት ፕረዚደንት ነበር ብፀሓይ ቀትሪ ኣብ ልዕሊኡ ፈተነ ቅትለትን ካልእ ነገራትን ምክያድ ማለት ኣብታ ክልል ዘሎ ጸጥታዊ ኩነታት ኣብ ዝተሓተ ደረጃታት ከም ዝወደቐ ዘርኢ ዓበይቲ ምልክታት እዩ። ብወገን ሕወሓት ከምኡውን መንግስቲ ትግራይ ነዚ ኣብ ልዕሊ ዝተኻየደ ከምዚ ዓይነት ፈተነታት ዝምልከት ክሳብ ሕጂ ዝተዋህበ ዝርዝራዊ ሓበሬታ የለን። ኣብ ክልል ትግራይ ዘለዉ ኣክቲቪስትን ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታትን ግን ነዚ ጉዳይ ዓበይቲ ርእስታት ምሃብ ዜናን ጸብጻባትን እናሰርሑሉ ይርከቡ ኣለዉ። ሽምባር ከስፍቷ ተኸታተልቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርኢቶ ተሃሊኩም ኣብ ቦታ ኮመንት ተቐምጡለይ ብትሕትና ይላዎ። ሽምባር ከስፍቷ ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ቪድዮና ነዛ ስካዕ ዝተኸታተልኩማ ትመስል ነይራ። ካሊእ ብለቕፅል ቪድዮ ሰዓ ንራኸብ ብዘለኹም ይመችኹም። ሰላም ኩንለይ ሰሰና እዩ።